نادی علیہ ادھر نہ جائے تجد ہو من لکف نبائے کلو ہمیں وغم شیم جلی بے عظمت کا یا اللہ یا اللہ بے نبوت کا یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بے ولایت کا یاری ہو یاری ہو یاری یا کاشف الکرب ام وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بے حق عافیک الحسین علیہ السلام یا سیدتی یا مولتی یا فاطمہ الزہرا سلام اللہ علیہا ابی سینی بے حق ابو الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد درود بر محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد بیماران دی شفا واسطے با آواز بلند سلوات شیطان بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی ابی القاسم محمد طاہرین آل شرفا اما بعد قال سبحانہ و تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم اسلام بآواز بلند تھوڑا وقت خوبصورت ٹائم وہ ٹائم ہمیشہ خوبصورت ہوتا ہے جڑا آل محمد دی ثنا وچ گزرے شہید دی روح راضی ہو جائے کلیہ قیدہ اللہ نے دین اسلام کو پسند کیتا اور فرمایا میرا حبیب میں اپنے دین نو اپنے بندیاں دی طرف پہنچان واسطے قیامت تک باقی رکھن واسطے تیری زبان پسند کی تیری زبان نال میرا دین میرے بندیاں دی کر پہنچے گا قیامت تک باقی رہے گا مصطفیٰ کیا میرا نہ ہو سکتا ہے کوئی میری زبان مننے یا نہ مننے آواز قدرت آئی مننے گا کیوں نہ میں نال گرنٹی کارڈ دیا گا وما ینتے کو انل ہوگا
کیا بات لب تیرے ہون گے ہونٹ تیرے ہون گے سبحان اللہ واہ واہ مگر انہاں دے درمیان جڑی زبان ہوئے گی وہ تیری نہیں ہوئے گی وہ تیرے منہ وچ میری مقدس امانت ہوئے گی میں خصوصی دعا چاہتا پریشان بھی نہیں کراں گا میں اپنے 10-15 منٹ اپنی حاضری مکمل کر بسم اللہ جیو جیو میں سید دیاں جتیاں چاہیاں نے بھائی 23 سال دی میری امام حسین بادشاہ دی نوکری ہے بڑیاں یادیاں کوشش کر رہے ہیں ابھی نفرت دی دیوار ٹہ جائے جیو جیو نماز واجب ہے مگر نماز مکمل دین نہیں دین دا شعبہ جن کو سمجھ آ رہے ہو بولے نماز دین دا شعبہ ہے مکمل دین نہیں روزہ دین دا شعبہ ہے مکمل دین نہیں آپ پہلے بچے تو لے کے آؤ آخری بزرگ تک سر چاہو تو میرے پاس سے دیکھو اتنا وقت ہی نہیں تفصیل چ نہیں جانا قسم قرآن دی مکمل دین مصطفیٰ دے آخری لگا جانا مکمل دین مصطفیٰ دے بولو تھوڑے جے بندے بولے ہو پریشان ہویا تے میں پریشان کیتا جے 1000 رکعت نماز تہاڈا اور میرا مرشد علی ہر روز رات نوں پڑھ دے سبحان اللہ واہ واہ کتنی 1000 میں اسی اپنا قتل معاف کر دیاں گا اس بندے نوں بھی میرا مرشد علی آکھیا ہوے بھی یا رسول اللہ میں 1000 رکعت نماز ہر روز رات کو پڑھنا تے سونا ہی ہے نا آنکھوں تے میں نماز پڑھ کے نہ سونا وا تہاڈے ہر سلامت ہو میں روحانیت وچ ہاتھ بن کے آکھیا میں کیا حسنین دا پاک بابا نماز دے افضل ترین رکن اسی تے سن سن کے تھک گئے ہیں اٹھو سونے نالوں نماز افضل ہے ہائے ہائے مولا تسا کیوں نہیں آخیا بھی میں نماز پڑھ کے سو لوا آواز امامت آئی چلا نہ بنی محمد دے آخے لگن دا لاب نماز ہے دین مصطفیٰ دے آخے لگن دا ناتا لو ختم ہو گئے جس محمد دے اکھ لگن دا نام دی نہیں اس مصطفیٰ کیا بھی حیوان منہ تے نہ مار جی میں حیوان منہ تے نہ مار کیوں فرمایا حیوان منہ تو اللہ دی تسبیح کرتا شہید حق زہرا دی روح راضی ہو جائے گی اس جملے تے سید آدھا میرے واسطے دعا کر دے گے تے کافی ہے شیعہ مسلمان بیرار مر جانا ہے قبر بڑی نیڑے ہوئی جس مصطفیٰ کی آئی نا حیوان و موت نہیں مارنا قسم قرآن دی او دی سکی دین و مسلمانہ دربار جنو دے مایا
سجدہ تو معافی مانگ کے میں اگلا جملہ چھپاندا نہیں، میں آپ کہوں گا دادی دے نال دے نال معاف کر دیا ہے کو انج مارے ہیں نا مسلمانا، پچانوے دن بابے دے بعد زندہ رہیے پترا تو سجا رخ سارا چھپاندی رہی ہے. جی بسم اللہ، جی بسم اللہ، میں نہ پڑھ جاتا ہوں تیری نسل آبا. تابوت تیار ہویا نا مصطفیٰ دی دید آ تے حسین ماں دے دل لگے رہے تے میری مخدومہ دی آواز حسین میں تینوں نازا نال پا لیا ہے مرن دے بعد بھی اپنی امن مائیں آنے وہ پیچھے جڑا میں تینوں کیتا ہے نا وہ میرا پیار ہے آ جڑا میں آج تینوں کفن ہی سدیا ہے نا یہ میرا پیار نہیں ہے میرا ہوگا دو قدم پیچھے ہٹ کے نا تے نکے نکے ہاتھ بن کے حسین دی آواز آ رہی ہے ماں میں حسین آ میں ہوں گار کسی کا بھی نہیں رکھنا اما میں تیرا ہوں گار میری نوکری تمام ہو گئی جڑے بندے بول سکتے ہو بول کے دسو حسین ہوں گار رہایا یا کوئی اللہ سارے آنوں کربلا لے جائے اپنی اکھا نال جا کے دیکھو جتھے بطول دا پتر لتھا ہے اتھے قصہ نہیں تے جتھے قصہ ہے اتھے دفن لیا قرآن میرے سر تے رکھ لائے لان والی جگہ تو قصہ والی جگہ منا میر سفر ہے جڑا حسین آپ ٹر کے نہیں کیتا اور حسن والی جگہ تو جتھے اج دری پا کے نا اے پورے 17 قدم ایدو جلدی میں کر ہی نہیں سکتا اے 17 قدم ٹر کے حسین ماں دا ہدا لائے دسویں دے دن نہیں تیریاں نسل آباد 11 محرم دی اد رات جمال میں غیرت لاش معافی دے دے سادات تو معافی دے یہ دے بعد اس حرام زادے نال ظلم بند نہیں ہویا اس حسین دی کمید اتار کمید اتارن دے بعد کتے حیا نہیں کیتا اس حسین دے کمر بند چ ہاتھ پایا غریب دا سجا تھرے تو اٹھیا ہے کمر بن کے ہویا میں جس واسطے معافی منگی ہے حرام دادے کوشش کیتی ہے میں ہاتھ ڈاواں ہاتھ نہیں ہلیا سید مینوں معاف کریا ہے کتے دے پتر ایک ٹوٹی ہوئی تلوار دا ٹوٹا چایا آ جائے حسین ہونا ہاتھ رکھ کوئی ایجا ظلم کیتا ہے حسین دا سجا ہاتھ قلم ہو گئے کھبا ہاتھ کمر بن کے آیا ہے حرام دادے کھبا ہاتھ بھی قلم بھی در میں سمجھا گا ہوں بندہ ہی بڑا حوصلے والا ہے جیڑا بیٹھا بھی یہ عبادت نہیں کر سکے ہے جڑے لے دو بے ہاتھ مظلوم دے قلم ہوئے نے اس نے کپے ہوئے گل جو آواز آ دی یہ کوئی چھڈوایو میں کسن دے بعد پیا مریا آسمان تو نور دی ہماری نتھی محمد وین کر دے ہوئے آئے نے علی وین کر دے ہوئے آئے نے حسن وین کر دے ہوئے آئے اس لئے کپے ہوئے گل جو آواز آ دیے سارے آئے میری ماں نہیں آئی 17 قدم تو بطول اچا وین کر کے اب یہ حسین ماں خدا منگے نہیں ادا تر گل کرن دی دے رہی بغیر سر دے حسین دی
جو ماں میرے زخمی ہاتھ نہ ویکھے ماتمی ہو جڑے ستارا قدم ٹر کے ماں تو لائے نے میری شہنا دیوے ہنگار لہ گئے میرا پتر تیرا سردار کوئی نہیں میں تیرے رخسار چمدی میرا پتر منت لا تلا ہاتھ بدا میں تیرے ہاتھ یا حجت قائم علیہ السلام منتقم حقیقی وارث زمان سامعین محترم جی تھی ذاکر علی بابا داہی آل محمد جناب افضال حسین جعفری آپ ملی بہودین تشیرات ایتا ایک قصال قصال ذاکر علی بابا داہی آل محمد جناب سجاد حسین ان کے بعد ذاکر علی بابا داہی آل محمد جناب سید مرتضی حسن آف کرنے والی ان کے بعد ذاکر علی بابا جناب سید الفت عباس شاہ صاحب آف نوتا ان کے بعد ذاکر علی بابا داہی آل محمد حدیب آل محمد جناب حیدر عباس بیوی صاحب آف کوئیت ان کے بعد مولا کی کمال خطیب خطیب آل محمد جناب علامہ سنگھ علی ناصر طلعہ صاحب وہ تشریف فرمائیں ان کے بعد جناب سید محمد عباس حمدانی آف چکوال تشیلہ پہ جناب سجاد حسین تمام ذاکرین وائزین جتنے حالہ لیتے شکرمائے جتنے ٹائم دیا جائے